مروچی بلوچستان ءِ نامداریں راجدوستیں راہشون نواب اکبر بگٹی ءِ 19می سال روچ ءِ دارگ بوگ ءَ انت۔ نواب اکبر بگٹی ءِ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ ءَ تراتانی کوہانی فوجی آپریشن ءِ نیام ءَ شہید کنگ بوتگ۔ نواب اکبر بگٹی ءَ بلوچستان ءِ سر وزیر ءُ گورنر ہم، نواب اکبر بگٹی بلوچستان ءِ سر وزیر ءُ گورنر ہم بوتگ۔ حکومت بلوچستان ءَ بینک آف بلوچستان جوڑ کنگ ءِ جار جتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوان ءَ بنداتی فزیبلٹی رپورٹ پیش کنگ بوتگ۔ بینکنگ سیکٹر ءِ ماہریناں دیوان ءَ آن لائن شرکت کتگ ءُ بینک آف بلوچستان ءِ قیام ءِ منصوبہ زوت فعال کنگ ءِ سرا تپاک کتگ۔ وزیر اعلیٰ بلوچستان ءَ یک ہفتگے ءِ تہا آپریشنل پلان جوڑ کنگ ءِ کڈنی داتگ ءُ منصوبہانی قابل عمل قرار داتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حدود ملک ٹاؤن ءَ دو چک تالاب ءَ ڈبتگ۔ پولیس ءِ رد ءَ یک چکے ءِ لاش وہدے کہ دومی بے ہوش ءِ حالت ءَ کشگ بوتگ۔ بیران بوتگیں چک ءِ پجار 10 سالہ بی بی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ءُ بے ہوش بوؤکیں چک ہسپتال ءَ منتقل کنگ بوتگ انت۔ بھارتی ہائی کمیشن ءِ پاکستان حکام ءَ گوں سیمی رابطہ، دریائے ستلج ءَ آپ ءِ بہاؤ ءِ درگت ءَ معلومات داتگ۔ معلومات ءِ رد ءَ بھارتی شہر فیروز پور ءِ نزیک دریا ستلج ءَ برزیں ہار انت۔ آؤکیں 10 بگر 12 کلاک ءَ گنڈا سنگھ ءِ دمگ ءَ رسیت۔ دومی نیمگ ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ مدھو ڈیم ءَ چہ آپ ءِ اخراج ءِ وارننگ دئیگ بوگ ءَ۔ ہماچل، اتر پردیش، اتراکھنڈ، پنجاب ءُ مقبوضہ جموں ءُ کشمیر ءَ ہوار بھارتی ریاستاں ترندیں ہور گواری ءِ گمان انت۔ بنجاہی وزیر موسمیات تبدیلی مصدق ملک ءَ دیم ءِ سال ءِ مون سون ءِ گیش 30 درسد شدید بوگ ءِ پیشنگوئی کتگ۔ وفاقی وزیر موسمیاتی تبدیلی مصدق ملک ءَ وتی بیان ءَ گوشتگ کہ دیم ءِ سال ءَ مون سون وتی وہد ءَ چہ 15 روچ پیسر کیت انت۔ آؤکیں سال ءَ مون سون ءِ 2 روچ ءَ سے اسپیل گیش بنت۔ مون سون بندات ہم زوت بیت ءُ ہلاس دیر ءَ چہ بیت۔ پاکستان تیوگیں دنیا ءَ موسمی تبدیلی ءَ چہ اثرمندیں پنچمی ملک انت۔ ہور ءُ ہار ءَ ہمک سال پاکستان ءَ ارباں ڈالر ءِ تاوان بیت۔ I am F ءُ اے ڈی بی ءِ تاوان کم کنگ ءِ واستہ انشورنس کور ءِ تجاویز داتگ۔ بنشون ءِ ردا I am F ءَ قدرتی آفت ءَ چہ رکینگ ءُ تاوان ءِ کم کنگ ءِ واستہ انشورنس کور فراہم کنگ ءِ سرا زور داتگ ءُ لوٹ کتگ کہ نوکیں ترقیاتی منصوبہانی واستہ انشورنس کور الم دئیگ بہ بیت۔ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں رپورٹ ءِ ردا خیبر پختونخوا ءَ ہور ءَ فلیش فلڈ ءِ سبب ءَ 15 اگست ءَ چہ تنیگت ءَ 406 مردم بیران، 245 ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا 167 زالبول، 108 چک ہوار انت۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا اے سبب ءَ 2810 لوگ ءَ تاوان بوتگ، 674 سرجمیں وڑ ءَ مہمند بوتگ انت۔ پاکستان سفارت خانہ ءِ ربالکار قاہرہ ءِ ردا غزہ ءِ واستہ پاکستان ءِ امدادی سامان دومی کیمپ مصر ءَ رستگ۔ ربالکار ءِ ردا امدادی کیمپ زوران ءَ پرواز مصر العریش بین الاقوامی ہوائی اڈہ ءَ رستگ۔ امدادی پرواز مزن وزیر شہباز شریف ءِ ہاسیں کڈنی خصوصی صراط رستگ۔ اے امدادی سامان مصر ءِ راہ ءَ غزہ ءِ عوام ءِ واستہ فراہم کنگ بیت۔ ربالکار ءِ ردا مصر ءَ پاکستانی سفیر عامر شوکت ءَ کمکی سامان وصول کتگ۔ بلوچستان ءَ ناشرکارانی ہلاف انٹیلیجنس بیسڈ آپریشن بوتگ۔ پنجگور ءُ تربت ءَ سیکیورٹی فورسز ءَ زمین کاروائی کنان ءَ 11 ناشرکار جتگ انت۔ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا پنجگور ءُ تربت ءِ جتائیں دمگاں مشترکہ آپریشن کتگ۔ کاروائی ءِ نیام ءَ ناشرکارانی بازیں بنجل نشانگ جوڑ کنگ بوتگ۔ تربت ءِ دمگ پیدراک ءِ مقام بانک چڑھائی ءِ سرا یک مردمے ءِ لاش دزگپتگ۔ لاش ٹیچنگ اسپتال منتقل کنگ بوتگ، وہدے کہ بیران بوتگیں مردم ءِ پجار عثمان ولد مقبول پیدرک ءِ نام ءَ چہ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا مستونگ ءِ دمگ اسپلنجی ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءَ ناشرکارانی بازیں بنجل تباہ کتگ انت۔ کاروائی ءِ نیاما ہفت دہشت گرد جنگ بوتگ، وہدے کہ دمگ ءَ گیش کلیئر کنگ ءِ واستہ سرچ آپریشن برجاہ انت۔ بلوچستان ءَ قیدیانی جان سلامتی آسراتی دئیگ ءِ واستہ محکمہ صحت ءُ محکمہ جیل خانہ جات ءَ معاہدہ طے بوتگ۔ ایم او you P D G health doctor امین خان مندوخیل ءُ آئی جی جیل خانہ جات کیپٹن عبدالسعید نوید ءَ دستخط کتگ۔ محکمہ صحت بلوچستان ءِ ردا معاہدہ ءِ درچ ءَ صوبہ ءِ دراہیں جیلیانی ٹی بی، ہیپاٹائٹس ءُ ایچ I وی ءِ مفت اسکریننگ ءُ علاج کنگ بیت۔ سیکیورٹی فورسز ءَ مچھ ءِ دمگ ءَ فتنۃ الہندوستان ءِ ناشرکاراں کوہانی سرا موجودگی ءِ ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ مچھ ءِ کوہانی سرا چیریں ناشرکارانی ہلاف اسٹرائیک کتگ۔ اسٹرائیکس ءِ تنیگت ءَ 25 ءَ چہ 30 ناشرکار ہلاک بوتگ۔ پاکستان ءَ متحدہ عرب امارات ءِ سفیر ءَ مزن وزیر شہباز شریف ءَ الوداعی گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ سفیر پاکستان ءَ وتی مدت ملازمت ءِ سوبمندی ءَ چہ تکمیل ءِ سرا مراد بات داتگ ءُ پاکستان ءُ یو اے ای ءِ سیادی مضبوط کنگ ءِ ہاترا ایشی ءِ کرد ساڑاتگ ءُ امیت گپتگ کہ مزن وزیر ءَ انوگیں ماہ دو ملکانی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ اقدامات ءِ سرا دلجمی درشان کتگ۔ سندھ ءَ ہوراں پد ملیریا ءِ نادراہی ءِ کیساں گیشی بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا جنوری ءَ بگر داں 25 اگست ءَ داں سندھ ءَ ملیریا ءِ 116,828 کیس دیما آتکگ۔ کراچی ءَ چہ ملیریا ءِ 12 کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ درستاں گیش کیس ضلع ملیر ءَ چہ رپورٹ بوتگ انت۔